طريقان تجمر حنتي نورست بهالت من اسي درافيت عبتي عزي ملكو عبزن ردسيت نات مانويل زبهال عزي هابتام زغنا نبارينا تدسيت ون عبتنا يولك من برغزو تدرفل نبرات درفالك عمس ودات ون بخبر تقبلو نات نسخ بشيكاغو تسرحلو زنبركي ناي ورحا وما ياخي سلست عصف انا خفلكي مساين تسرحخي انتاي مسلك ندابله حتون دقربلا خلون عمونكو اتويتر زنبر ودي كي حسب وايني دفلامو يغريت እንዳበላ خلو نصاون صاغم يبلن كغاطم خالي እንዳበለ ተخላ ማኑኤል ግን بحرقان عبز موغو خيتصبيه ተخلا ناتويتر بچካ نب قدم عينا قتلو عبز ساعت زيانيراون مانويل ولا كوس ترغاغع سب انت مسله كساب كنديناي چكانه خچكن كم زخل ግን شعو تردا نصاون نات حساب اندحرا زي تقبيلاتو انت خغبرا خم زخل سلاز فرحت حرايلا نات حسابو تقبلو مليس دما تاريخنا ماركن فيلن سبحالو كلتن فعات محازت بولاوي سيرينا ماركون ناتوم عبت معال تزكايدو عوت زخون اوبريشن اندا ذكرون دعل لخلو عندبه تليفوني دولمو اتنيش حاوز نبر اكيم كمزموتن بغانغتات كمستقاتلن وني نكرو بزون بسنباده بقطوف نابتي حون عديون زنبرو زعابي لا دسيت بقطوف تملسه اتي سنه سرعت قبرناي حاول كمستودون نديو بزعباناي حاول حربايتا حتى خلو حوكا اكيم صبوق يسرح ولا كوانت نبره كوين جن نسخة كابز ختمة غابتو تنابزي أتوم جانغتات أبز ختمة عند برتعو سور سريدم سلزلو أبز ختمة كله نجاريم توضات يرمو زلو إلاون أتوم جانغتات كسب كندينا يتصفح في حمكم زلو تنقرو كاتسيلون بزو حبريتان ترخب كيلو نابتي نيت استباها بوليس نايتا ختما يخيدمو حبريتا لك انتحاتو مسناي كابز خبابي رح أزبولو جنكا غلغل وان حلف ندابولو زموص غانغ نحوكا كاتيل مخوني ميلنا إنا نحسب كوينغن عزيز بها الأخول حبريتا سلازيبلنا غالا عين السكم تخنوسرين خلن نسخاون ناتن حنا نقبر مرمارا بأتعقست انت تتصبي كايز حيش بلو نازا حبريتا سلازيس قباون كاتسيلو مارك نابتا نايك قدم سبيتو زنابر نابتي كارات يتسلطنو لزنبرت كبابي خيدمو نتا حبريتان تحتا نسا بزحاش من قد دخت نقرات جمر ابز ختما زلو كلهم غانغتات اب تحتي نايتي مانويل زتبحال عزيو حدغنيا زغونه سب كم زغونن اتوم زقاوم مسبون ابز ختما نحنت ليتو كو خمزه يحدرون اتي نيت استبحال بوليس ون انتخونه كساب حجو لعليو زغونه مدقعت زيفنولو اب تحتي يسرح سلازلو طراحينبر دزقاوم ممسي كساب حجي مصنحون سلازي ناتنس زبكا حبريتا كيت تامامن بلتو بدحر زينيرو مارك نابت مانويل زركبر لدراشا يخيدمو بزعبا نايت زموتنا يحو حبريتان تحتون مانويل عبلع لحاو زخوني يخون حدقا زفتر خمزي مسل لكع خم نصوصب عب حاو كازلو قداي من البت عب زخبا بخيدكا حبريتا تركب تخيلي خايلون ناي حدا بوتا دراشا هابو اتدراشا جن متصاوريا خم زخونه كلت يوم وغنات تصبي خم زفلطو يمسلو نزونيو مارك نابت بوتا قرب مخادو زدليو كلهم قدم بدلاوات وغيني نيرو نابت نايت كلب لك عمس كدون ناتهم عبالات نايتهم غانغ بزعبا حاو لك عغنا كحاتهم انتبل كفرارحو جمرو بزقرم قلت عفقن نات مسارحيو محديقو عبريتا لك عقبولو منتبل ناتهم قتلو استبهالو كالوت ناي موتر سايكل سكوادون عبتو بوتا بصيحهم لك قتلو انتبلو قربتي كاباتهم كملت كاله اتي نيت استبهالو بوليس مسرخبون بزعبات غداي لك خعلو مسجمره اتا نورات سبهال كاب شيكاغو زمصخ درافيت بزح زخونه غفعي عبلعلي خمس فصملا نجيرات نيازلا نعا تتقيمون نمانويلا بتحت كيدو عيله نعبيت فرخم روحي حاسبه بلو مارك غنا ازودي بزحات سبات سلازلو عبيت فرد خيركا نايم سعر عدلكا تحت سلازخونه كالا حساب محسابي حيشنبر ازز زواصاي مسللن نيلو نتا حساب ودك غبرو مانويل ناتوم نمارك نخقتل وليهم زنبره عوالات غانغتات نمنتاي بيوت كملت غيركم وندابلون نخقتلم يفرارحهم نبره كباتهم حدون هيوت خطرف سلازدلي بجاهن عيكي تقتلني حدا وسان زغون حبريتا خنغركا ايلون ناتي قدم فتحهم اكيلان ماركن حبيروم فوتوس تلعلوون يبو بزمهنياتون حبيروم يسرحو خمزلو قلت قبرلو مانويل جن محرز يفلت سلازنبره نات فوتو مستقبله نات الغانغون شعن شع قتلو
ንኣኪላውን ክቐትልዋ ግድን ስለ ዝነበረ ንኣብቲ ካራቴ ተሰልጥነሉ ዝነበረት ከባቢ ዋላ እኳ እቶም ኣባላቱ ናብኡ እንተምርሑ ቀዲማ መስማርክን መሰድዩን ግን ተንቀሳቒሳ ስለ ዝነበረት ታው ክረኽብዎ ኣይከኣሉን። ሓበሬታ ኣተኣላሊሾምን ንኣብቲ ጫካ ይኸዱ ከም ዘሎ ምስ ሰምዑ ዋላ እኳ ኣርኪቦም ክትኩስሎም እንተሓሰቡ ማርክን ኣኪላን ግን ተዳልዮም ስለ ዝነበሩ ዓርሶም ክከላኸሉ ኸኣሉ። እቲ ፖሊስ ዝነበረ ኔት እውን ሓገዝ ክህቦም ስለ ዝኸኣለ እቶም ኣባላት ጋንግ ብቕልጡፍ ካብቲ ቦታ ንኽርሕቑ ተገደዱ። እቲ ብቅድሚ ዓይኑ ነታ ኣብ ትሕቲ ቁፅፅር እትይዋ ዝነበረት ከተማ ብኸምዚ ካብ ኢዱ ትወፅእ ከም ዘላ ዝተረድአ ማኑዌል እውን ብፍላይ ድማ ናይታ ዓፅዩ ዘሳቕያ ዝነበረት ደራፊት ኖራ እውን ተተሓሒዙ ኣብ ቤት ፍርዲ እንድሕር ዳ ከም ምስክርነት ተጠቒሞሙላ ከቢድ ዝኾነ ሽግር ከም ዝበፅሖ ስለ ዝተረድአ ዝደለኹምዎ ስጉምቲ ወሲድኩም ነዚ ጉዳይ ብቕልጡፍ ደው ኣበልዎ ኢሉ እውን ነቲ መኽትሉ ዝነበረ ጥብቂ ዝኾነ ትእዛዝ ኣመሓላለፈሉ። ካብዚ ቐፂሉ እውን ማርክ ዝድለ ይኹን መስዋዕትነት ዝኾነ ኸፊሉ ንማኑዌል ደው ከብሎ ልክዕ እንትሓስብ እታ ናይ ቀደም ኣፍቃሪቱ ዝነበረት ዋላ እኳ ኸይድ እንተበላ ንሳ ግን ንዓኻ ክሕግዘካየ ኣይፋሉን መሳኻ እያ ዝኸውን ኢላ እውን ተኣበዮ። ኔት እውን ኣብዚ ጉዳይ ብሂወት ናይ ምትራፍ ዕድሉ ኣዝዩ ትሑት ምዃኑ ዝተረድኦ ይመስል ነቶም ንማኑዌል ከጋልፁ ዝኽእሉ መረዳእታታት ኩሎም እውን ነቲ ናይቲ ከተማ ቃይሺ ዝነበረ ወዲ ሓደራ ኢሉ ይህቦ። ንምሸት እውን ከምቲ ንሱ ዝሓሰቦ በቶም ኣባላት ጋንግ ከቢድ ዝኾነ መጥቃዕቲ ፈንዮም ንዕኡ ኣብ ኣፍ ሞት እንተገድፍዎ ነታ ኣፍቃሪቱ ናይ ቀደም ንማርክ ዝነበረት ግን ጨውዮም ወሰድዋ። በዚ ኣዝዩ ዝሓረቐ ማርክ እውን ናብቲ ንጉሆ ሰንበት ዝተኣኻኸቡ ነበርቲ ናይታ ከተማ ኣብቲ ቤተ ክርስቲያን ይኸይድ እሞ ብዛዕባ ማኑዌል ዝርዝር ሓበሬታ ከረድኦም ድሕሪ ምጽናሕ ምስ ኣብ ጎኑ እቶም ህዝቢ እውን ደው ክብሉ ከም ዘለዎም ፃውዒት ገበረሎም። ድሕሪዚ ነይሩ እቲ ቀሺ እውን ነቲ ፖሊስ ቅድሚ ሞቱ ብሓደራ ኢሉ ዝሃቦ መረዳእታታት እውን ረከቦ። ካብታ ሰዓት ጀሚራ እውን ማርክ ንናይ ኔት ቦታ ተኪዩ ኣብቲ ከተማ ዋና መተሓባበሪ ናይቶም ፖላዊስ ክኸውን እውን ንዓርሱ ኣብቲ ቦታ ቀመጠ። ብድሕሪዚ ነይሩ ክልተ ህፃውንቲ ነበርቲ ናይቲ ከተማ ናብ ማርክ ይመፁ እሞ እታ ኣፍቃሪቱ ኣኪላ ኣበየናይ ከባቢ ጨውዮም ወሲዶማ ከም ዘለዉ ነቲ ናይቲ ህንፃ ኣድራሻ ነገርዎ። ማኑዌል እውን ናብ ማርክ ደው ኢሉ ኣኪላ ክበካ እንተደልየ ንስኻ እውን ነታ ጨዊኻያ ዘለኻ ኖራ ንዓይ ክትምልሰለ የለካ ክንቀያየር እውን ናብዚ ዝበልኩኻ ቦታ ንዓበሎ ፊል መሓዙኡ ዝነበረ ግን ናብቲ እቶም ህፃውንቲ ዝበልዎ ኣድራሻ ተሓቢኡ ይኸይድ እሞ ነቶም ሓለውቲ ቀቲሉ እውን ንኣኪላ ነፃ ከም ዝወሰዳ በቲ ናይ ሬድዮ ርክብ ገይሩ ንማርክ ነገሩ። ማርክ እውን ኣብ ሰዓት ብተሓጓስ ንማኑዌል ነታ ጨዊኻያ ዝነበርካ ኣፍቃሪተይ ነፃ ኣውፂናያ ኣለና ሕጂ መወዳእታ ተሳዒርካ ኣለኻ ልክዕ ምስ በሎ በዚ ሓደቐ ማኑዌል እውን ነቲ የማናይ ኢዱ ዝነበረ ወዲ ቀተሎ ኢሉ ኣዘዞ። ገና ሓደ ስጉምቲ ከይከደ ከሎ ግን ማርክ ነቲ ክቐትሎ ዝተኣዘዘ ወዲ ኣብ ሰከንድታት ውሽጢ ንዓርሱ ቀተሎ። እቶም ካልኦት ዓጀብቱ ልክዕ ክትኩስሉ እንትብሉ እውን እቶም ነበርቲ መሪርዎም ስለ ዝነበረ ኩሎም መሳርሕታቶም ሒዞም ንማኑዌልን ነቶም ጋንግታቱን ከበብዎም። ማርክ ግን ግደፎ ከይተቐትልዎም ከምቲ ነቲ ንእሽተይ ሓዊና ኣኪም ብኢዶም ዝቐተልዎ ምሳይ እውን ኢድ ብኢድ ክጋጠም ዘለዎ ኢሉ እውን ልክዕ እቲ ግጥም ዝጀመረ ማርክ ኣዝዩ ልዑል ዝኾነ ናይ ማርሻል ኣርትስ ብቕዓት ስለ ዝነበሮ ብዙሕ ጉልበትን ግዜን እንከየጥፍአ ከምቲ ንሓውና ሃኪም ዝቐተሉ ዓይነት ኣቃታትላ ገይሩ ንማኑዌል የቐትሎሞ እታ ከተማ እውን ኣብ መወዳእታ ካብቶም ራዕድን ረቢሻነት የምላ ዝነበሩ ኣባላት ጋንግ ነፃ እንትትወፅእ ታሪክና ይብቅዕ። ንሎማዓንቲ ሒዘልኩም ዝመጻኹ ታሪክ ነዚኣ ትመስል ነይራ። ኣብ ቀጻሊ ብኻልእ ታሪክ ክሳብ እንራኸብ ናብዚ ቻናል ሓደሽቲ ዝኾንኩም ናብ ትግርኛ ሪካብ ቻናልና ሳብስክራይብ ብምግባር ኣባል ቤተሰብ ይኹን እንዳበልኩ ብኻልእ ታሪክ ክሳብ እንራኸብ ኩለኹም በብዘለኹምዎ ሰሰናይ ኩሉ ይግጠምኩም። ሰላም።